السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ رب العالمین، والصلاة والسلام علی سید المرسلین، اما بعد، فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سبق نمبر 12، نون ساکن اور تنوین، اظہار اخفاء۔ ٹھیک ہے نا؟ توجہ کریسو جو 12ویں تختی دے اندر او کیا آہدے۔ نون ساکن اور تنوین کے چار قاعدے ہیں۔ کئی بندہ پچھے نون ساکن اے تنوین دے کتی قاعدے ہن؟ تساں آکھݨے چار قاعدے ہن: اظہار، اخفاء، ادغام، اقلاب۔ ٹھیک ہے، ٹھیک ہے نا دوستو؟ نون ساکن تے تنوین دے چار قاعدے ہن۔ سب توں پہلے اظہار، اخفاء، ادغام، اقلاب۔ اظہار تے اخفاء دے بارے اڄ اساں ایں تختی دے اندر پڑھسوں۔ ادغام، اقلاب اے جیڑھا ہے 14ویں تختی دے اندر ہے۔ ٹھیک ہے نا؟ توجہ کریسو، اے اظہار ہے۔ اظہار، نون ساکن یا تنوین کے بعد حروف حلقی میں سے کوئی حرف آ جائے تو اظہار ہوگا، یعنی نون ساکن اور تنوین میں غنہ نہیں کریں گے۔ ٹھیک ہے نا؟ اے جیڑھی شرط ہے، اے واضح، تساں ایکوں سوچ سمجھ تے توجہ نال ݙیکھسو۔ اچھا، حروف حلقی کتی ہن؟ حروف حلقی چھی ہن۔ حروف حلقی چھ ہیں اور وہ یہ ہیں: ہمزہ، ہا، عین، حا، غین، خا۔ ٹھیک ہے نا؟ نمبر 2، اخفاء۔ نون ساکن یا تنوین کے بعد کوئی حرف، تنوین کے بعد حروف اخفاء میں سے کوئی حرف آ جائے تو اخفاء کریں، یعنی نون ساکن اور تنوین میں غنہ کر کے پڑھیں۔ ٹھیک ہے، حروف اخفاء 15 ہیں۔ حروف اخفاء کوئی بندہ پچھے کتی ہن؟ 15 ہن تساں آکھݨے۔ کیڑھے کیڑھے ہن؟ تا، ثا، جیم، دال، ذال، ظا، سین، شین، صاد، ضاد، طا، ظا، فا، قاف، کاف۔ ٹھیک ہے نا؟ حروف اخفاء 15 ہن۔ سب توں پہلے تا، ثا، جیم، دال، ذال، ظا، سین، شین، صاد، ضاد، طا، ظا، فا، قاف، کاف۔ اے ہن حروف اخفاء۔ ٹھیک ہے نا؟ انشاءاللہ کل انشاءاللہ ایں تختی کوں شروع کریسوں۔ تے اے جیڑھی شرط ہے، اے دماغ وچ رکھسو جو جیڑھے ویلے حروف حلقی آ ونڄن، اتھاں کر غنہ کائنا تھیسی، حروف اخفاء جیڑھے ویلے آ ویسن، اتھاں کر غنہ کریسوں، ساکن تنوین دے بعد۔ ٹھیک ہے۔ السلام علیکم ورحمۃ اللہ۔